أم يقولون افتراه قل فأتوا بسورة مثله وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين۔ آیا آ گوشنت کہ اے محمد ءَ چہ وتا ٹہینتگ؟ بگوش کہ بیار ات یک سورتے ایشی پیمیں و بلوٹ ات پہ کمک ءَ ہر کسا کہ لوٹ ات کن ات بید اللہ ءَ، اگاں شما راست باز ئے۔ بزاں اے دراہیں حقیقتانی پدر بیگ ءَ رند اگاں ہنگت ءَ شمئے گپ ہمش انت کہ اے قرآن محمد صلی اللہ علیہ وسلم ءِ وتی جوڑ کتگیں کتابیں، گڑا آ وا پہ پیدائشی ءَ شمئے پیمیں انسانے، آئی ءِ زبان عربی انت، شمئے ہم۔ آ وا یکے بیتگ، شما دراہیں ادیب و زبان زانت و شاعر و قلمکار و زانتکاراں مچ کن ئے و اے قرآن ءِ سورتانی پیمیں یک کسانیں سورتے بیار ات، اگاں شما وتی گپ ءِ تہا راست ئے۔ قرآن کریم ءِ اے چیلنج تا قیامت ءَ ہستی ءَ اے نہ منوکانی واسطہ۔ آ تا قیامت ءَ ایشی ءَ کت نہ کناں۔ ایشی معنی صاف ہمش انت کہ اے قرآن انسانانی محنتانی ثمرہ نہ انت، بلکیں اللہ پاک ءِ نازل کتگیں کتاب انت کہ آئی ءَ محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل کت۔